یک قصه پیشنهاد میکنم برای مردم شب زنده دار. قصه درباره سریاگا و آتش الکسی. مرحبا برادرها. قصه که پسر آمد شپلاق شب کنه لایکا. سریاگا شوی دراز فکر میکنه سحر میخزه پیش آتش الکسی میره. سرکو سلام علیکم. سلام علیکم. آتش الکسی من همه گناه کردم. چی کردم؟ کم بگم همه گناه حساب میشه. گفته بگو بچه جان بگو. گفته این همه دین من خانه همسایه در رفتم یک کرپیچ آورد فرو آوردیم. همسایه هم شون داره. باران سر کرد. مرا گفت که خب بیا خانه بسیم باران بکنه بس میشه. خانه درونیم خیلی سوس مردک زنک چی خیلی. بله ما همه رو گرفتم سکس کردیم. خب با چی کرد؟ با 2 روز پیش خانه ویکتور داد میبل فرو آوردیم. با باران سر کرد. ویکتور گفت که بیا خانه بدریم. خانه درونده 50 شامپانس گذیدم. هیچ سوس با ما خطی ویکتور گرفتم سکس کردم. با چی کار کردی؟ هیچی نکردم دیگه. آتش الکسی فارتش که شوی مگه چه مگه؟ ای خیلی ایدی نخوشه و ای سر که برابره که پکا باران سر نکدای. навор сохта шудагии бо дастгирии сайти 1xbet дар инҷа коэффициентҳои зиёд ва бонусҳои гуногуна меёбем ки силкаш дар комментария. ҳамчунин агар бо промокоди ёвонӣ шумо регистратсия кунед барои пардохти аввалин тон 6500 рубл бонус медиҳанд. як қиссаи навбатӣ барои ҳаводорони Шер Маҳмадиҷон. қисса дар ҳамин мост рӯй додагай. як субҳидам болои ҳамхели мости баланда як духтарак мебиёяд میخواه خودکشی کنه. ای همونجا پلان میکشه پاری همونجا پاچه ماچی میمونه با پرم ای همون سیاه پیانیسکی زندگی افغانم خیلی اونجا سای. سلام علیکم فاطمه چیکار میکنی؟ ای برای گفته دف شو مرا خوشم نمیشه خفتی که آزمه مرا پرابلم هم بیشونه. من همونجا میپرم پایم میخوام میکشم پیان همه اگه فکر در سرشون بوده. گفتن که خیلی سر اونو تو میکشی بیایی از سکس کنیم خیلی بخت بکن سر اونو تو میمیری. اداف شد گفتن من چیم خطی تو سکس کدن رو جای هم دیخم پردون بای مده بهای مایلی گفتن گب نیستای تردم میرم پایان دو ترش داد بکنم. سربلان باشون